السلام علیکم. السلام کیا حال ہے؟ بھائی ٹھیک ہے؟ جیسے ٹھیک ہی ٹھیک ٹھاک. آپ سنائیں کیسے ہیں؟ جی میں بھی ٹھیک ہوں شکر الحمدللہ. آپ سنائیں، آپ ٹھیک ہیں؟ طبیعت سے ٹھیک ہے آپ کی؟ آکی بھائی ان سے گلہ ہے ہمیں. کیا جی، ہم نے ان کو شادی پہ بلایا، یہ نہیں ہے. کب کہاں کی جی؟ کوئی بات نہیں، کراڑی کوٹ بکر. کب بلایا تھا؟ یہ پچھلے دنوں میں ہی ہوا ہے ان کا فنکشن. پارو کر کے گئی تھی. پارو اور کون تھا؟ عدیل بھائی، یونس، میک، روشنی. اچھا، ان دنوں یار فنکشن تھا کوٹدو میں، فنکشن تھا. 9 تاریخ تھی میکسیمم میرے خیال سے. ہاں 9 تاریخ تھی. ہاں جی، پارو نے کہا تھا 9 تاریخ کو فنکشن ہے میک کو، تو 9 تاریخ کو یہاں پہ ایک فنکشن تھا. آپ نے یوٹیوب پہ میرا سانگ بھی دیکھا ہوگا وائٹ فراگ میں، وہ فنکشن کی بکنگ تھی اس وجہ سے. اس کے لیے بہت بہت معذرت خواہ ہوں. بکنگ تھی لیکن گلہ تو آپ سے ہے، آپ نے میک کو نہیں آنے دیا اور خود بھی نہیں آئی. نہیں نہیں میں نے میک کو کیا نہیں آنے دیا، میں نے بکنگ کی ہوئی تھی نا، میں کیسے آنے دیتی. بابا سرمے والے بیٹھنا ہی، اتھے جانا نہیں. چلو چلو نیکسٹ ٹائم انشاءاللہ، فرسٹ ٹائم کے لیے معذرت. آکی جی گانا سناؤ جی. اوکے ہو گیا ویر جی، گانا چلے گا. یہ نا شین بھائی ہیں میرے بڑے. نہیں آج میں گانے کے، میں آج کوئی گانا نہیں سناؤں گی، آج میں شریف بنی ہوئی. کیوں؟ دیکھا میں نے سر پہ دوپٹہ لیا ہوا، لوکاں ساڈے پیار تا مل نہیں پایا. یہ نا ادھر بکھر ہوتے ہیں، بکھر سٹی میں تھانے میں ہوتے ہیں عدیل بھائی. ماشاءاللہ ماشاءاللہ، اللہ پاک نے اسنے دے. فرسٹ ٹائم کے لیے معذرت، نیکسٹ ٹائم انشاءاللہ ضرور آئیں گے آپ کے فنکشن پہ. نیکسٹ ٹائم تو آنا ہی پڑے گا آپ کو، آپ کی بلائے اور آپ نہ آئیں. ہاں جی ضرور آئیں گے، آپ کی اپنی ہے انشاءاللہ. نیکسٹ ٹائم میرے کزن کی شادی ہے ربیع الاول میں. جی ضرور ضرور. وعلیکم السلام، کیا حال ہے؟ جی جی غلام حسین میں ٹھیک ہوں شکر الحمد. آپ سنائیں، آپ کیسے ہیں؟ طبیعت سے ٹھیک ہے آپ کی؟ شہزاد نولی ویلکم ہو گیا میرے ویر شہزادے دا منڈا سیالکوٹی، تیرا بھی ویلکم ہو گیا. ویلکم ویلکم سرپ پینڈروں کا ویلکم، تھینک یو سو مچ. وعلیکم السلام شہزاد تنولی بھائی، وعلیکم السلام. منڈا سیالکوٹی اج بابی دا سٹار پورا کر دیا. بابا سرمے والیا، اب بابا سرمے والیا توں کیوں لوک کے بیٹھا میں؟ اے مغل جی کیا کہہ رہا ہے؟ کیا کہنا؟ وعلیکم السلام. اوے مغل جی ایک منٹ، کنا ہی چو ہینڈ فری باہر کڈ، کنا ہی چو ہینڈ فری باہر کڈ، ایک منٹ ہینڈ. عدیل بھائی اوپر بہنا سیال. ویلکم ہو گیا، لگا لو لگا لو. لو لیول بیگو ٹٹے، بیگو بدماش ٹاٹے، اتھے آ کے کرن گستاخیاں. نہیں نہیں کچھ نہیں ہوگا، خیر تلا تو انہوں فالو کر لے بس، اللہ اللہ خیر ہی اللہ، باقی اب کر لیں گے. اپنے پاپا نو میں تین فالو کر رہا ہوں. اسنین کر لو کر لو فالو یار، جن جن گالا کٹ دیا سانو فالو کر لو یار، تھوڑی مہربانی تھلے گالا نہ کٹو.
ਨਹੀਂ ਤੁਹਾਡੀ ਮਾਂ ਦਾ ਘੂਸਾ ਇੰਜ ਕੁੱਟ ਦੇਣਾ ਜਿਵੇਂ ਲਾਈਫ ਨਹੀਂ ਬੰਦ ਕਰਨੀ ਸਹੀਦ ਬਾਬਾ ਸ਼ਾਹ ਦੀ ਇੱਕ ਮਿੰਟ ਵੇਟ ਸ਼ਹਿਜ਼ਾਦ ਤਨੋਲੀ ਨੂੰ ਕਾਲ ਤੇ ਲਈ ਰਾਣਾ ਵਸੂ ਵੈਲਕਮ ਹੋ ਗਿਆ ਵੀਰ ਦੀ ਸ਼ਹਿਜ਼ਾਦ ਤਨੋਲੀ ਥੱਲੇ ਮੈਸੇਜ ਕਰ ਸਵੀਟ ਬਾਈ ਵੈਲਕਮ ਹੋ ਗਿਆ ਮੇਰੇ ਵੀਰ ਸ਼ਹਿਜ਼ਾਦ ਤੇਰੇ ਕੋਲ ਠੀਕ ਹੈ ਗੱਲੀਆਂ ਦਾ ਯਾਰ ਦਫਾ ਕਰੇ ਕਰ ਮਾਰੋ ਦਫਾ ਕਰ ਯਾਰ ਬਗੈਰਤ ਲੋਕ ਬਗੈਰਤ ਲੋਕਾਂ ਦਾ ਕੰਮ ਕੇ ਯਾਰ ਦਫਾ ਕਰ ਆਪਣਾ ਮੂੰਹ ਗੰਦਾ ਕਰਨ ਦੀ ਕਿਹੜੀ ਲੋੜ ਹੈ ਸਹੀ ਕਹਿ ਰਹੇ ਆਪਣਾ ਖਾਮੋਸ਼ ਤੋਂ 700 ਵਾਰਾਂ ਪਹਿਲੇ ਵੀ ਆਖਿਆ ਕੋਈ ਮੈਸੇਜ ਨਾ ਪੜਿਆ ਕਰ ਆਪਣਾ ਕੋਈ ਬੰਦਾ ਹੈ ਉਸਦਾ ਮੈਸੇਜ ਪੜ ਕੇ ਦੱਸ ਮੈਡਮ ਇਹ ਮਸਲਾ ਇਹ ਨੀ ਤੂੰ ਫਜ਼ੂਲ ਲੋਕਾਂ ਦੇ ਮੈਸੇਜ ਪੜ੍ਹੀ ਜਾਣਾ ਬਸ ਠੀਕ ਹੈ ਚੇਤਰਾ ਮੈਨੂੰ ਫਾਲੋ ਕਰ ਤੇ ਮੇਰੀ ਲਾਈਫ ਤੇ ਤੇਰਾ ਰੋਜ਼ ਦਾ ਆਖੀ ਖੋਖੋ ਰੇ ਡਰਾਮੇ ਆਪਣਾ ਮੂੰਹ ਗੰਦਾ ਕਰਨਾ ਤੇਰਾ ਹੋਰ ਕੰਮ ਕੋਈ ਨੀ ਸੋਹਣਾ ਇਮਰਾਨ ਜੱਟ ਥੈਂਕਸ ਆਪਣੀ ਗੱਪ ਮਾਰਿਆ ਕਰ ਅਰਜੇ ਮੂੰਹ ਆਦਮੀ ਨੀ ਗੰਦਾ ਕਰਦਾ ਠੇਕੇਦਾਰ ਹੈ ਸਾਰੀ ਬੀਗੋ ਦਾ ਐਡਮੋਨ ਕੀ ਚੀਜ਼ ਹੈ ਬੀਗੋ ਦਾ ਠੇਕੇਦਾਰ ਹੈ ਸਵੀਰ ਜੀ ਥੈਂਕ ਯੂ ਸੋ ਮਚ ਲਵ ਯੂ ਕੈਸੇ ਹੈ ਠੀਕ ਹੈ ਤਬੀਅਤ ਠੀਕ ਹੈ ਆਪਕੀ ਸਵੀਟ ਬਾਈ ਲਵ ਯੂ ਵੀਰ ਦੀ ਲਵ ਯੂ ਹੋ ਗਿਆ ਮੁੰਡਾ ਸਿਆਲਕੋਟੀ ਯਾਰ ਹੋਰ ਜੀ ਮੈਡਮ ਜੀ ਤੁਹਾਨੂੰ ਖੈਰ ਖਰੀਏ ਤੇ ਸ਼ੁਕਰ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਆਪਕੀ ਦੁਆਏ ਚਾਹੀਏ ਆਪ ਸੁਣਾਏ ਆਪ ਠੀਕ ਹੈ ਐ ਡੀਪੀ ਪਤਾ ਹੀ ਕਿੰਨੇ ਬਣਾਈ ਹੈ ਹੈਲੋ ਐ ਡੀਪੀ ਪਤਾ ਹੀ ਕਿੰਨੇ ਬਣਾਈ ਹੈ ਕਿੰਨੇ ਡੈਡੀ ਲੋਕਾਂ ਆਖੀ ਖੋ ਕੋ ਫਾਲੋ ਕਰਾਇਆ ਕਰ ਬਸ ਆਹ ਕਰ ਫਾਲੋ ਕਰੋ ਤੇ ਮੇਰੀ ਲਾਈਫ ਤੇ ਆਓ ਤੋ ਤੇ ਤੂੰ ਆਪਣੀ ਕੁਆਲਿਟੀ ਤੀਨ ਐਡਮਨ ਨਹੀਂ ਹੂੰ ਮੈਂ ਪੌਂਡਰ ਜ਼ਿੰਦਾਬਾਦ ਜਨਾਬੇ ਅਲੀ ਵਾਲੇਕੁਮ ਅਸਲਾਮ ਡੌਨ ਜੀ ਵਾਲੇਕੁਮ ਕੈਸੇ ਹੋ ਸਭ ਕਿਆ ਹੋ ਰਿਹਾ ਹੈ ਬਿਲਕੁਲ ਠੀਕ ਠਾਕ ਸਵੀਟ ਬਾਈ ਤੁਸੀਂ ਆਪਣਾ ਹਾਲ ਸੁਣਾਓ ਮਿਹਰਬਾਨੀ ਸ਼ੁਕਰੀਆ ਜੀ ਮੁੰਨਾ ਬਾਈ ਐਮ ਬੀ ਬੀ ਐਸ ਵੈਲਕਮ ਹੋ ਗਿਆ ਸਵੀਟ ਬਾਈ ਨੂੰ ਕਾਲ ਤੇ ਲੈ ਸ਼ੀਨ ਜੀ ਜੀ ਬਾਬਾ ਸ਼ਾਹ ਬੋਲੋ ਜੀ ਸ਼ਾਹ ਜੀ ਸ਼ਾਹ ਜੀ ਕੀ ਹੋ ਗਿਆ ਰਹੀਲ ਸ਼ਾਹ ਵੈਲਕਮ ਹੋ ਗਿਆ ਵਾਲੇਕੁਮ ਅਸਲਾਮ ਮੁੰਨਾ ਪੌਂਡਰ ਵੈਲਕਮ ਲੋਕਾ ਓਕੇ ਹੋ ਗਿਆ ਦੀ ਨਮਾਜ਼ ਸ਼ਾਹ ਜੀ ਪੜਾ ਸ਼ਾਹ ਜੀ ਹੋ ਗਿਆ ਸ਼ਾਹ ਜੀ ਠੀਕ ਹੋ ਗਏ ਬਾਬਾ ਸ਼ਾਹ ਜੀ ਕੀ ਹੋ ਗਿਆ ਵੈਲਕਮ ਹੋ ਗਿਆ ਅਭੀ ਨੂੰ ਖਾਣਾ ਵਗੈਰਾ ਖਾ ਕੇ ਆਤਾ ਹੂੰ ਓਕੇ ਹੋ ਗਿਆ ਚਲੋ ਜੀ ਲਵਲੀ ਸੁਫੀਆਨ ਤੇਰਾ ਵੈਲ ਆਪਣਾ ਫੁੱਲ ਪਾ ਕੇ ਫੁੱਲ ਤੇ ਆ Thank you.
ਆਖੀ ਖੋਖੋ ਰੇ ਜ਼ੋਇਆ ਰਾਜਪੂਤ ਅਕਾਲ ਤੇ ਕਿਨੋ ਮੇਰੀ ਜਗ੍ਹਾ ਇਹਨਾਂ ਨਾਲ ਗੱਲ ਕਰਾਓ ਜ਼ੋਇਆ ਰਾਜਪੂਤ ਮਨਸੇਰਾ ਵਾਲੀ ਆ ਗਈ ਹੈ ਨੀਚੇ ਹਾਂ ਉੱਤੇ ਆ ਗਈ ਮੈਸੇਜ ਕਰੋ ਜ਼ੋਇਆ ਨੀਚੇ ਤੇ ਸਹੀ ਜ਼ੋਇਆ ਕਾਲ ਤੇ ਕਿਨੋ ਜੀ ਠੀਕ ਹੈ ਜੀ ਵੈਲਕਮ ਹੋ ਗਿਆ ਥੈਂਕ ਯੂ ਸੋ ਮਚ